يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ھۆرمەتلىك دوست بۇرادەرلەر، بۇ پروگراممىمىزغا يەنە خوش كېلىپسىلەر. ئاللا ھەممىمىزنى ھەقىقىي ئىسلام يولىغا، يەنى ھەقىقەتتىن ئىبارەت بولغان ئىسلام يولىغا باشلىسۇن. ھەممىمىزنى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز ئىسلام ۋە ئىبادەت، يەنى ئىسلامدىكى ئىبادەت، ئىسلام دېگەن نېمە؟ ئىبادەت دېگەن نېمە؟ بىز بۇ پروگراممىنىڭكى ئۈستىدە كېتىپ بارىمىز. مانا بۇ ئىبادەتنىڭكى بىرىنچىسى بولغان ناماز، نامازنىڭكى شەرتى بولغان تاھارەت. مۇشۇ تاھارەتنىڭكى ئۈستىدە كېتىپ بارتۇق. يەنە ھازىرقى دەرسىمىز، يەنە تاھارەتنىڭكى بىر قىسمى بولغان، يەنى مەسىھ، يەنى مەسىھ قىلىش ئۈستىدە توختىلىمىز. مانا مەسىھ قىلىش، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنىڭكى سەۋەبى بىلەن مەشرۇ. يەنى مەسىھ قىلىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكى قۇرئانى كەرىمدە بولمىسىمۇ، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى مەشھۇرلىرى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قىلغان رىۋايەت ناھايىتى جىق بولغاندىكىن، بۇ جىقلىق، يەنى مەشھۇر دەرىجىسىگە يەتكەن بولغاندىكىن، بۇ ئارقىلىق مانا مەسىھنىڭكى دۇرۇس ئىكەنلىكى مانا بۇ ھەدىس بىلەن سابىتچۇ بولىدۇ. يەنى ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن مانا شىئەنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق بۇ. يەنى شىئەلەر مۇشۇ مەسىھنىڭكى سابىت ئىكەنلىكىنى قۇرئانى كەرىم بىلەن سابىت بولغان دەپ، ئۆزىنىڭكى توغرا بولمىغان رەيىگە ئاساسەن مانا مەسىھچۇ قىلىشىدۇ. بۇلار يەنى مۇشۇنداق پۇتىغا بىر نەرسە كەيمىگەن، مۇشۇنداق پۇتىغا، يەنى يالىڭاچ ئاپئاق پۇتىغا مۇشۇنداق بىر ئاياغ كىيگەن بولسىمۇ ئۇنى سېلىۋېتىپ، پايپاق بولسىمۇ ئۇنى سېلىۋېتىپ، ئاپئاق پۇتىغا يەنى يۇماستىن مەسىھ قىلىدۇ ئەمدى. بۇنىڭكى ئادىتى ئۇ. بىز، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى، يەنى بىز مۇسۇلمانلارنىڭكى، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائە بولغان مۇسۇلمانلارنىڭكى، مانا بۇ پائالىيەت، يەنى ئېتىقاد، بۇ قانداق قىلىش؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسلىرىدە، مانا بىر قانچە ساھابىلەر رىۋايەت قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا پۇتىغا، يەنى ئاياغ كىيگەن، چوراپ، ئۆتۈك، چۇرۇق، مۇشۇنداق كىيگەن پۇتلىرىغا مەسىھ قىلغانلىقىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىشقان. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن بۇ مەسىھنىڭكى مانا دۇرۇس ئىكەنلىكى بۇ يەردە سابىت. ئەمما مەسىھنىڭكى مۇشۇنداق دۇرۇس ئىكەنلىكىنى ئۇ ئادەم بىلىپ تۇرۇپ ھەم چۈشىنىپ تۇرۇپ، ئاشۇ توغرا دەپ، ئەمما مەسىھ قىلماي، «بوپتۇ، مەن جاپا تارتساممۇ مەن يۇيىدىغان كىشى» دەپ ئۆزى ئاشۇنداق يۇيۇپتۇ ئەمدى. يۇغان بولسا، ئۇ چاغدا ئاللا ئۇنىڭغىچۇ تېخىمۇ ئەجىر بېرىدۇ ئەمدى. ئەجىر بېرىدۇ. ئەمدى بۇ مەسىھنىڭكى نېمىسى بۇ؟ يەنى مەسىھ دېگەن، يەنى بۇ نېمە قىلىش جەريانى بۇ. يەنى مەسىھ دېگەن ئەرەبچە گەپ بولۇپ، يەنى مەسىھ دېگەن سىلاش. يەنى سىلاشتىن ئىبارەت بولغان نەرسىنى مەسەھە يەمسەھۇ مەسھەن دەيدۇ، يەنى سىلىدى دېگەن گەپ. يەنى سىلىدى دېگەن گەپ بىلەن ئىسلام دىنىدىكى سىلىدى، يەنى ئىسلام دىنىدىكى مەسىھنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق نېمە دېسە، يەنى ئىسلام دىنىدىكى مەسىھنىڭكى شەرتلىرى بار. يەنى سىلاش دېگەن ئۇ قانداق بولۇش؟ مانا مەسىھ دەيدۇ ئەمدى. مانا تەرىتى بار، تەرىتى يوق ئادەمنىڭكى، مانا مۇھدىس، يەنى تەرىتى يوق بىر ئادەم بولۇپ قالغان بولسا، تەرەت ئالغان بولسا، ئەگەردە ئۇ ئادەم شۇ ئۆتۈكىنى، شۇ تەرەت سىندۇرۇشتىن بۇرۇن كىيگەن بولسا، مانا ئۇ ئادەم تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە پۇتىنى يۇماي، ئۇ پۇتىغا مەسىھ قىلسىچۇ بولىدۇ ئەمدى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا شەرئىي، ئىسلام شەرىئىتىدە، يەنى ئىسلام دىنىدىكى مەسىھچۇ بۇ. ئەمما بۇ ئادەم غۇسۇل ۋاجىپ بولغان ئادەمگە مەسىھ قىلىشقا دۇرۇس ئەمەس. ئۇ قىلىشقىمۇ ئىمكانىيىتى يوق. چۈنكى غۇسۇل قىلىش ۋاجىپ بولغان ئادەم يا سۇ بىلەن يا غۇسۇل قىلىدۇ، ياكى سۇ بولماي تارتىپ قالسا، سۇ ئىشلىتىشتىن ئاجىز كەلدى دەيلى، يا كېسەل ياكى يوق دېگەنلىدەك سەپەر نېمە قىلىپ قالدى. مانا بۇنداق ۋاقىتتا تەيەممۇم قىلىدۇ ئەمدى. بۇ غۇسۇل ۋاجىپ بولغان ئادەم تەيەممۇم قىلىش ئارقىلىق پاك بولىدۇ. ئەمما بۇ غۇسۇل ۋاجىپ بولغان ئادەم قوپۇپ، ئەمدى بۇ تەرەت ئېلىش، تەرەت ئالغان ئادەم، تەرەت ئالماقچى بولغان ئادەم مۇشۇنى مەسىھ قىلىش دۇرۇسكەن، ئانداق بولغاندىكىن مەن مەسىھ قىلسام بولىدۇ دەيدىغان ئىشچۇ يوق، بۇنى ھەم تەسەۋۋۇر قىلغىلىمۇ بولمايدۇ. يەنى بۇ مەسىھنىڭكى مۇشۇنداق، يەنى تەرەتسىز ئادەم قايتىدىن ئۆتۈكىنى تەرەتسىزلەندۈرۈشتىن بۇرۇن كىيىپ، ئىككىنچى قاتار تەرەت ئالغان بولسا، بۇ ئارقىلىق مانا مەسىھ قىلسا، بۇ مانا دۇرۇسچۇ بولىدۇ. شۇ ئارقىلىق مانا پۇتىنى يۇغاندەك پاكىز ھالەتكە كېلىپ، مانا تاھارەتنىڭ ئۈستىدە ناماز ئوقۇغان ھالىتىچۇ كېلىدۇ ئەمدى. بۇ مەسىھنىڭكى پەرزى قاۋۇ ئەمدى. مەسىھنىڭكى پەرزى مانا پۇتىمىزدىكى ئۇچىدىن تارتىپ، مانا ئۈچ بارماق ئەتراپىدا، ئۈچ تەرەپتىن مۇشۇ ئۈستىگە قاراپ تارتىش. مانا ئۈچ بارماق رەسمىي ئۇ يەردە چىقمىسا، مانا بولمايدۇ ئەمدى. بۇنى ئەمدى مۇنداق قىلىپ قويۇشما، ئۇمۇ بىر تەرەپتە بولىدۇ، ئەمما ئەڭ ياخشىسى مانا ئاش باشنى بۇ نېمە قىلىش، ئۆتۈكنىڭ ئۇچىغا شۇنداق تۇتۇپ، بۇنى ئاخىرقى تەرەپكە تارتىپ، ئاشۇ ئوشۇق كەلگۈچە تارتىش. مانا ئۇچۇ ئەڭ ياخشىسى بۇ. ئەمما مۇنداق قىلىش، يەنى ئاشۇ ئۆتۈكنىڭ ئۈستىگە قىلىش، بۇ پەرز. ئەمما ئۆتۈكنىڭكى ئىككى تەرىپى ياكى چەمىگە قىلىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا سابىت بولغان ھەدىستە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ئۆتۈكنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىگە، ئۆتۈكنىڭكى ئۈست تەرىپىگە قىلغانلىقىچۇ رىۋايەت قىلىنغان. بۇنىڭغا ئاساسەن، بۇ مەسىھنىڭكى پەرزى بۇ. يەنى مەسىھنىڭكى جەزمەن ئۈچ بارماق چىقىشى كېرەك. بۇنىڭدا ئىككى يا بىر بارماق بىلەن مۇنداق قىلىپ قويسا، بۇ مەسىھچۇ بولمايدۇ. ئەڭ ئاز بولغان چاغدا ئۈچ بارماق بولۇشى كېرەك، بولمىسا ئاشۇ بەش بارمىقى مۇشۇنداق دەرىجىدىچۇ چىقىشى كېرەك. بۇ مەسىھنىڭكى پەرزى بولىدۇ. ئەمدى بۇ مەسىھنى قانداق نەرسە قىلىمىز؟ مەسىھ مانا بىز ئادەتلىنىپ كېلىۋاتقان ئۆتۈك. ھەم مەسىلەن، يايلاقتا، مەسىلەن، پاتىچىلار بولۇپ قالغان بولسا، مەسىلەن، چۇرۇق، مەسىلەن، پىمە، مەسىلەن، كەش، مەسىلەن، ئوشۇقنى ياپىدىغان مۇشۇنداق نەرسىلەر باركەن، مانا مۇشۇ نەرسىگە مەسىھ قىلساق بولىدۇ ئەمدى. ئوشۇقنى ياپالايدىغان، شۇ ئوشۇقنى ياپقۇچىلىك، ئوشۇقنى يېپىپتۇ ئۇ نەرسە، مانا مۇنداق نەرسىگە مەسىھ قىلساق مانا بولىدۇ. ئەمدى شۇ ئوشۇقنى ياپقان ھەم كەيگەن نەرسە مانا ئۆلىمالىرىمىزنىڭكى بەكىتىشىچە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىدا دېيىلگەن ئاشۇ ھەدىسنىڭكى ئومۇمى ھەممىسىنى تەتقىق قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەسىھ قىلغان شۇ ۋاقىتتىكى مانا ئاياق، يەنى قانداق بىر ئاياقتى، قانداق بىر ئۆتۈكتى، بۇنى تەتقىق قىلىش ئارقىلىق شۇ مەسىھ قىلىدىغان شۇ ئاياقنىڭكى، شۇ كەش، شۇ ئۆتۈك، شۇ چوراق، شۇ چۇرۇق، ئاشۇ نەرسىنىڭكى جەزمەن ئوشۇقنى ياپمىسا بولمايدىغانلىقىنى مانا بىلىپچۇ چىققان. بۇ ئارقىلىق ئاندىن ئۇ نەرسىلەرنىڭكى مانا سەپەر قىلىش ئىمكانىيىتى بولغان نەرسە ئىكەنلىكىنى بۇنىچۇ بىلىپ چىققان. بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز ئاندىن كېيىن شۇ مەسىھ قىلماقچى بولغان نەرسىنىڭكى جەزمەن ئوشۇقنى يېپىشى، ئوشۇقنىچۇ يېپىشى. ئاندىن كېيىن ئۇ نەرسىنىڭكى جەزمەن سەپەر قىلىشقا سالاھىيىتىچۇ بولۇشى. يەنى سەپەر قىلساق، يەنى بىر كېچە كۈندۈز ياكى ئۈچ كېچە كۈندۈز يا ئۈچ كۈنلۈك بىر سەپەرگە يارايدىكەن. ھېچ بولمىدى دېگەن بىر كۈنلۈك. مانا شۇ سەپەرگە يارايدىغان ئاشۇنداق نەرسە بولسا، ئانىڭدىن كېيىن بۇنىڭدا نېمە قىلىمىز؟ بۇنىڭدا مەسىھ قىلىدىكەنمىز دەپ، مانا بۇنىچۇ تېپىپ چىققان. ئەمدى زامانىمىزدا ئەمدى پايپاققا مەسىھ قىلىش، مەسىلەن، يىپتىن تىكىلگەن پايپاققا مەسىھ قىلىش ئىشلىرى بار. شۇڭا بۇ ئىشلاردا بەزى ئالىملىرىمىز بولىدۇ دەيدۇ، بەزىلەر بولمايدۇ دەيدۇ. يەنى بۇ بىر ئىجتىھادىي بىر مەسىلە. ئەڭ ياخشىسى، يەنى پايپاققا مەسىھ قىلىدۇ دېگەنلەرنىڭكى كۆز قارىشىغا ئاساسەن مەسىھ قىلساقمۇ بولىدۇ. ئەمما مەسىھ قىلماي، مۇشۇنداق ئۆتۈك، چۇرۇق، مۇشۇنداق كەش، مۇشۇنداق قاتتىق بىر نەرسە سەپەرگە يارايدىغان، مانا بۇنداق بىر نەرسىگە مەسىھ قىلساق، بىر ھەممە ئالىملىرىمىز ئىتتىپاق، ھەممىسى بولىدۇ دەيدۇ. بۇ چاغدا ئىختىلاپتىن بىز ساقلانغان بولىمىز. يەنى بۇنداق قىلساقمۇچۇ ئەڭ ياخشىسى بولىدۇ. ئەمما بىز ئەمدى رايونلىرىمىزدا مۇشۇنداق ئادەت بولغان بولغاندىكىن مەسىھ، يەنى پايپاققا مەسىھ قىلىشقا بولمايدۇ دەپ ئالىملىرىمىز ئاساس جەھەتتىن بىرلىككە كەلگەن بولغاندىكىن، بىز شۇ پىكىرگە، شۇ كۆز قاراشقا ئاساسەن بىز پايپاققا مەسىھ قىلماسلىق تەرىپىدىچۇ بولىمىز. ئەمما ئۆزىمىز قىلغۇمىز كېلىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا ئۆزىمىز قىلساق مەيلى، ئەمما خەلق ئوتتۇرىسىدا بۇنى قىلىمىز، ۋاي دەپ قىلماي، ئۇنى ئۆز نېمىمىز بويىچە قىلساقچۇ بولىدۇ. لېكىن ئەڭ ياخشىسى قانداق قىلىش كېرەك؟ بولسا ئۇنداق بىر پايپاققا مەسىھ قىلماسلىقىمىز كېرەك. چۈنكى تاھارەتنىڭكى ئاساسىي مەقسىتى بۇ ناماز ئوقۇش. ناماز ئوقۇش ئاللانىڭ ئالدىدىچۇ تۇرۇش. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن قانداق قىلىش كېرەك؟ پاكىزە بولۇش كېرەك. ئانا بولغاندىكى بۇ پايپاق كىرىپ، پايپاقنى سەي سېلىپ، ئۇنىڭدىكى يۇيۇشقا ئۇ ئادەمگە ھېچقانداق بىر دىشۋارچىلىقچۇ، قاتتىقچىلىق بىر تەس كېلىدىغان ئىش ئەمەس. ئەمما ئۆتۈك كىيدى، كەش كىيدى يا چورۇق بىر نەرسە كىيدى، ئۇ چاغدا ئۇنى سالىدۇ، مەسىلەن، بۇرۇنقى ئادەتلىرىمىزدىكىدەك. ئۇنىچۇ كىيىدۇ، بىر مۇنچە ئاۋارىچىلىق بولاتتى. مانا بۇ ئاۋارىچىلىقنى كۆرسىتىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئەسھابلىرىغا، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر پۇتۇڭنى يۇماي، ئاشۇ كەشىڭلارنى، ئاشۇ ئايىغىڭلارنى تەرەت قىلغان ۋاقىت ئۆزىدە تەرەتنىڭ ئۈستىگە كىيگەن بولساڭلار، مانا ئاشۇنداق مەسىھ قىلساڭلار بولىدۇ دېگەن، مانا ئىسلام دىنىنىڭكى بۇ روھىغا ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى يولغا قويغان. يەنى ئىسلام دىنىدا ھېچقانداق بىر قاتتىقچىلىق، ھېچقانداق بىر تەس ئىش يوق. ما جعل الله لكم في الدين من حرج دېگەن ئايەت، يسرا ولا تعسرا دېگەن ھەدىس دېگەن مۇشۇ ھەدىسلەرگە ئاساسەن، ئىسلام دىن ئاساسىي جەھەتتىن كەڭرىچىلىكنى ئۈستىگە قوللانغان بولغاندىكىن بۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا كۆزگە تۇتقان ۋاقتى ئۆزىدە پايپاققا مەسىھ قىلىش دېگەن بىز مۇسۇلمانلارغا نىسبەتەن ھېچقانداق بىر ئېغىرچىلىق كېلىدىغان، تەس توختايدىغان ئىشچۇ ئەمەس. يەنە بىر تەرەپتىن پۇتىمىزنى داۋاملىق يۇيۇپ بەرسەك، بۇمۇ تېخىمۇ ياخشى. ئەمدى بۇ ئىككى، مانا بۇ ئۆتۈك، كەش، چوراق، ئەنە، مۇشۇ قاتارلىق مۇشۇ ئۇۋۇشۇقنى ياپقان نەرسىگە مەسىھ قىلىشتىكى شەرتى، شۇ نەرسىلىرىنى جەزمەن بىز تاھارەت ۋاقتىنىڭ ئۆزىدە كىيگەن بولۇشىمىز كېرەك. يەنى تەرەت سىنىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە شۇ ئاياغلىرىمىز جەزمەن تاھارەتنىڭكى ئۈستىدىكى ھالەتتىچۇ بولۇشى كېرەك. ئۇ تەرەت سىندۇرۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ئۆتۈك كىيىپتۇق، يا ئاياغ، يا كەش كىيىپتۇق، ياكى چوراپ، يەنى چوراق كىيىپتۇق. بۇ ئارقىلىق، مانا، كېيىن تەرەت ئالماقچى بولساق، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا مەسىھ قىلساق، بۇچۇ بولمايدۇ. جەزمەن بىز مەسىھ قىلماقچى بولغان ئۇ نەرسىنىڭكى ئۆزى، ئاشۇ تەرەت بار ۋاقىتتا بىز كىيگەن بولۇشىمىز، تەرىتىمىز سىنىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە پۇتىمىزدا مانا كىيىلگەن ھالەتتە بولۇشىچۇ كېرەك. ئەمدى مەسىھ بۇ ئۆتۈككىمۇ خاس ئەمەس، پۇتقا، ئەمما بىر يېرىمىز، مەسىلەن، نېمە قىلىپ كېتىپتۇ ياكى يېغىرىپ كېتىپتۇ، تېڭىپتۇق. مانا مۇشۇ يۇيىدىغان يېرىمىزگە يا يۈزىمىزگە، بىلىكىمىزگە، پۇتىمىزغا، مانا بۇنىغا مەسىھ قىلساق بولىدۇ ئەمدى. مەسىلەن، تېڭىق يەرگە، يارىغا تېڭىپ قويۇپتۇق، قولىمىز بىر نەرسە كېسىۋېتىپتۇ، بۇ يەرگە تېڭىپ قويۇپتۇق. بۇنىڭغا مەسىھ قىلساق ئۇمۇ بولىدۇ. مانا بۇ تېڭىقلارغا، مەسىلەن، بىر يېرىمىز كېسىۋاتقان بولسا، ئۇنداق بىر تېڭىق قىلىنغان بولسا، مانا بۇنداق نەرسىلەرنىڭكى ھېلىقى تاھارەت ئالغان ۋاقىت ئۆزىدە، پاكىز ۋاقىت ئۆزىدە تېڭىلغان بولۇشى كېرەك دېگەن شەرتچۇ ئەمەس. مەيلى ئۇ نەرسە تەرەتسىز ھالىدا مۇشۇنداق بىر نەرسە كېسىپ كەتكەن بولسا، شۇ نەرسە تېڭىپلا قالغان بولسا، تەرەت ناماز ۋاقتى كەلگەن بولسا، تەرەت ئېلىپ ئۇ يەرنى يۇمايلا مەسىھ قىلساقچۇ بولۇۋېرىدۇ. ئەمما ئۆتۈككە كەلگەن ۋاقتى ئۆزىدە جەزمەن ئۇ ئادەم ئۆتۈكىنى ئاشۇ تەرەت ۋاقتى ئۆزىدە كىيگەن بولۇشى، تەرەت سىنىگەن ۋاقتى ئۆزىدە ئۇ ئۆتۈك شۇ پۇتىدىچۇ بولۇشى كېرەك. ئەمما تېڭىققا كەلگەن ۋاقتى ئۆزىدە يارا، جاراھەت، ئۇ يەر بۇ يەرنىڭكى مۇشۇنداق تېڭىلغان ھېلىقى لاتىلىرى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تەرەتنىڭكى، تەرەت ۋاقتىنىڭ ئۆزىدە تاڭمىسىمۇ، يەنە شۇ تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭ ئۈستىگە مەسىھ قىلساق، مانا بولۇۋېرىدۇ. مانا بۇ تېڭىققا كەلسەك ئەمدى، تېڭىق، مانا شۇ ئارىلىقتا، مەسىلەن، تەرىتىمىز بار، تەرىتىمىز بار ۋاقتىدا چۈشۈپ كېتىپتۇ، ئەمدى قانداق بولۇپ يىپ بىر نەرسە ئۈزۈلۈپ، بۇ ئارقىلىق چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چۈشۈپ كېتىشى بىلەن ئۇ تېڭىق ھېچقانداق بىر تەسىرچۇ قىلمايدۇ. يەنى ئۇنىڭدىن كېيىن يەنە قايتا مەن، ۋاي، بۇ چۈشۈپ كەتكەنتى بۇ نەرسە دەپ قايتىدىن ئۇ چاغدا مەسىھ قىلمىساقمۇ، مەسىھ شۇ ھالەتتە بۇرۇنقى قىلغان مەسىھچۇ بولۇۋېرىدۇ. ئەمما ئۇ تاڭغان تېڭىق، ئەمما ساقىيىپ چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساقايغاندىن كېيىن، ساقىيىش بىلەن چۈشۈپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەم تاھارەت بولغان بولسا، مانا ئۇ يەرنى يۇيۇشچۇ كېرەك. يۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەم تاھارەتچۇ بولىدۇ. ئەمما شۇ ساقايغاندىن كېيىن چۈشۈپ كېتىپتۇ. چۈشۈپ كەتكەندىن كېيىن يۇماي شۇ پېتى ناماز ئوقۇسا، ئۇ ئادەم، يەنى نامىزى، نامازچۇ بولمايدۇ. ئەمما چۈشۈپ كەتمىگەن، يەنى ساقايمىغان ھالەت چۈشۈپ كەتكەن بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە قايتىدىن مەسىھ قىلمىسىمۇ نامىزى ناماز بولۇۋېرىدۇ. مانا بۇ مەسىھ مانا ئىسلام دىنىنىڭكى كۆرسەتكەن كۆرسەتمىسى بويىچە پۇتنى ياپقان، يەنى ئۆتۈك، كەش، ئاياقتىن باشقا يەرگە مەسىھ قىلىشقا بولمايدۇ. مۇشۇ تېڭىقتىن باشقا يەرگە، مەسىلەن، پەلەيگە ياكى دوپپىمىزغا ياكى ئۇ يەر بۇ يېرىمىزگە مەسىھ قىلىشقا بولمايدۇ. پەقەت مەسى قىلىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن، شۇ ئۆتۈككە، يەنى پۇتىغا مەسى قىلدى دېگەن بولغان، پەقەت پۇتىغا مەسى قىلىمىز. ھەم جاراھەت بولغان بولسا، مانا جاراھەت بىر يەر چىقىپ قالغان بولسا، بۇ جاراھەتكە مەسى قىلىش دەپ بولغان بولغاندىن كېيىن، بۇ يەرگىلىچۇ توختايمىز. ئۇنىڭدىن باشقا يەرگە، مەسىلەن، بېشىغا، قولىغا مەسى پەلەي كىيىۋېپتۇ. بۇنىڭغا دېگەنلىكتەك باشقا يەرگە مەسى قىلىشقا مانا قەتئىي بولمايدۇ. مەسى قىلدۇق، خوش، پۇتىمىزغا مەسى قىلدۇق. مەسىلەن، بۇ مەسى قانچىلىك مۇددەتتە بولىدۇ؟ بۇنىڭكى مۇددىتى بارمۇ دېسە، مانا، بۇ مەسىنىڭكى مۇددىتى سەپەر قىلماي ئۆيدە تۇرغان ئادەم ئۈچۈن بىر كېچە-كۈندۈز. يەنى بىر كېچە-كۈندۈز ئاش ئارىلىقتا ئاش پۇتىمىزنىڭكى تەرىتى سىنىپ كەتمەيدۇ. مەسىلەن، بىز ھازىر، مەسىلەن، بامداتتا تەرەت ئالغانتۇق. مەسىلەن، تارىتىمىز، مەسىلەن، سائەت 12دە، مەسىلەن، 10دا سىڭىپ كەتتى. ئەتە سائەت، مەسىلەن، 10دا سىڭىپ كەتتى. سىڭىپ كەتكەن بولغاندىن كېيىن، ئاشۇ پېشىنگە تەرەت ئالدۇق، ئۇ چاغدا پۇتقا مەسى قىلىمىز، نامازگەرگە، خۇپتەنگە ھەممىسىگە مەسى قىلىمىز. ئەتىگىچە سائەت مانا ئاش 10غىچىلىك ئاش پۇتىمىزغا مەسى قىلساق، دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. بۇ سەپەر قىلمىغان ئادەمنىڭكى ھۆكمى بۇ. ئەمما سەپەر قىلىپ قالغان بولساق، سەپەردىكى ئادەم مانا پۇتىغا ئۈچ كېچە-كۈندۈز مەسىچۇ قىلالايدۇ. يەنى ئۈچ كېچە-كۈندۈز ئۇ ئادەم شۇ ئۆتۈكىنى، شۇ ئايىغىنى، شۇ تاھارەتنىڭ ئۈستىگە كىيگەن بولسا، مانا ئۈچ كېچە-كۈندۈز تەرەت ئېلىپ قالغان بولسا، مانا ئۈچ كېچە-كۈندۈزگە پۇتىنى سانماي ئۇ ئادەم ئاشۇ تۇرغان بولسا، ئاشۇ پۇتىغا مەسى قىلىپ، ئاشۇ مەسى ئارقىلىق نامازچۇ ئوقۇيۋېرىدۇ ئەمدى. ئەمدى بۇ مەسىنى سىندۇرىدىغان نەرسە نېمە ئەمدى؟ خوش، مەسىنى پەرزىنى ئۇقتۇق. نېمىگە مەسى قىلىدىكەنمىز؟ ھەم قانداق نەرسىگە مەسى قىلىدىكەنمىز؟ مانا ئۇ مەسىنىگە قايسى نەرسىگە بولىدىكەن، بۇنىچۇ مەلۇم دەرىجىدە بۇ بىلدى، بۇ ئۇقتۇق. ئەمدى بۇ مەسىنى سۇندۇرىدىغان نەرسە نېمە؟ مەسىنى سۇندۇرىدىغان نەرسە، تاھارەتنى سۇندۇرغان نەرسە سۇندۇرىدۇ. يەنى تاھارەتنى سۇندۇرغان نەرسە ئۇ سۇنىدۇ. يەنى تاھارەتنى سۇندۇرغان نەرسە سۇنىدۇكى، مەسىلەن، بىز بامدات ئالغان تەرىتىمىز بىلەن ئۆتۈكنى كىيىۋەپتىكەنمىز. تەرەت سىنىشتىن بۇرۇن، مەسىلەن، 10دا تەرەت سىندۇرۇپتۇق. بۇندىن بۇرۇن پۇتىمىزدا ئاياق باركەن. يەنى شۇ تەرەتنىڭ ئۈستىگە كىيىپتىكەنمىز. پېشىنگە تەرەت ئالدۇق. پېشىنگە تەرەت ئالغان بولساق، يەنى پېشىنگە تەرەت ئالغاندىن كېيىن پۇتقا مەسى قىلىمىز. مەسى قىلغان بولغاندىن كېيىن بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم شۇ پېشىننى ئوقۇپ بولغان بىر مەزگىلدىن كېيىن تەرەت سىنىپتۇ. تەرەت سىنىپ قايتا تەرەت ئېلىش كېرەك. قايتا تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە يەنە قايتىدىن ئۇ ئادەم يەنە پۇتىغىچۇ يەنە مەسى قىلىدۇ. يەنە قايتىدىن مەسى قىلىدىكەن، ئەنە شۇ تاھارەتنى سۇندۇرغان نەرسە يەنە ئاشۇ ھېلىقى مەسىنىمۇچۇ سۇندۇردىكى، مەن ئاۋىيەتتىن، نېمىگە، پېشىنگە ئالغان ۋاقتى ئۆزىدە بۇ پۇتۇمغا مەسى قىلغانتىم دېمەيدۇ. نامازگەرگە باشقا تەرەت ئالغان بولغاندىن كېيىن، يەنە تەرەتنى باشقا ئالغاندەك، يەنە ئۇ ئادەم مەسىنىمۇچۇ باشقىچۇ قىلىدۇ. يەنى دېمەك، مەسىنىمۇ مۇشۇ تاھارەتنى سۇندۇرغان نەرسە مەسىنىمۇچۇ سۇندۇرۇۋېرىدۇ. ئىككىنچىدىن، مۇددەتنىڭكى يۆتىشى. يەنى مۇقىم ئادەم، يەنى ئۆيدە سەپەر قىلماي، شەھەردە تۇرغان ئادەمگە نىسبەتەن بىر كېچە-كۈندۈز ۋاقىتتا مەسى قىلىدىغان ئىمكانى بولدى. سەپەر قىلغان ئادەمگە ئۈچ كېچە-كۈندۈز مانا سەپەر قىلسا بولىدىغان بولدى. يەنى بىر كېچە-كۈندۈز مۇقىم ئادەم يۆتۈپ كەتكەن بولسا، ئۈچ كېچە-كۈندۈز مانا سەپەر قىلغان ئادەم يۆتۈپ كەتكەن بولسا، بۇ مەسىنىڭكى مۇددىتى توشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم قايتىدىن تەرەت ئېلىپ، تەرىتى بولمىسا، ئاندىن كېيىن پۇتىنى يۇيۇپ، يەنە قايتىدىن كىيىدۇ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن مەسىچۇ بولىدۇ يەنى. يەنى مۇددەتنىڭكى ئۆتۈشى بۇ مەسىنى سۇندۇرىدۇ. ئىككىنچى، ئۈچىنچى ئەمدى مەسىنى سۇندۇرىدىغان نەرسە، مەسىلەن، ئاياغ كىيىپتۇق. ئاياغ داۋاملىق، يەنى بىزنىڭ پۇتىمىزدا يېمە كېلىدىغان ئىش بولمايدۇ، مەسىلەن. بەزى ۋاقىتتا چوڭ كېلىپ قېلىشى مۇمكىن. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەسى قىلغان پۇتىمىز، مەسىلەن، ئاياغ چوڭ بولغان بولسا، شۇ ئاياغ تەرىپىدىكى بولغان ئاشۇ بىزنىڭكى تاپىنىمىز ئاياغ تەرەپكە بىر قەدەر جىقراق چىقىپ كەتكەن بولسا، كۇلۇپ، كۇلۇپ، يەنى كىيىش ئارقىلىق مۇشۇنداق، يەنى كۆتۈرۈلۈپ سەل جىقراق چىقىپ كەتكەن بولسا، بۇنىڭ بىلەن يەنى بىزنىڭكى مەسىنىڭكى سىنىپ كېتىدۇ. ئۇ چاغدا ئۇنداق ئۆتۈككە مەسى قىلىشقا مانا بولمايدۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ مەسىنى سۇندۇرۇۋېتىشى، مەسىلەن، ئىككى پۇت ئاياغ، ئىككى پۇتنىڭكى بىرسىنى سېۋاتساقلا، مانا ھەر ئىككىلىسىنىڭكى سىنىپ كېتىدۇ. بىرىنى سېۋاتقانتىم، ما بىرىنى سالمىغانتىم، ئانداق بولغاندىكى بىرگە مەسى قىلىمەن، يەنە بىرىنى يۇيىمەن دېيىشكە بولمايدۇ. بىرىنى سالغان ھامان ھاملا بىر پاي پۇتنى، ئۇ ئىككىنچى پاي پۇتنىڭكى تەرىتى بىراقلا، يەنى ئاپتوماتىك ھالەتتە بۇ تارەتچۇ سىنىپ كېتىدۇ. بۇ تارەتنى، مەسىنىڭكى تارەتنى، يەنى مەسىنى سۇندۇرىدىغان مانا ئامىللار، مانا بۇ ئەمدى. ئەمدى مەسىنى قانداق نەرسە قىلىشقا بولمايدۇ؟ يەنى بىز داۋاملىق ئۆتۈك كىيگەن ۋاقتىمىزدا، ئاياغ كىيگەن ۋاقتىمىزدا ساغلام بولمايدۇ ئەمدى. يەنى بۇرۇنقى، بولۇپمۇ بۇرۇنقى دەۋرلەردىكىدەك. مانا بۇ مەسىنى مۇشۇ بىزنىڭكى پۇتىمىزنىڭكى ئاش قايسى بىر پايدىن بولسۇن، بىر پايدىن ئاش ئۈچ بارماق مىقدارىدا بىر يوتۇق، ئاشكا ئوشۇقلۇق بولىدىكەن، ئۇ يەردە كۆرۈنۈپ تۇرىدىكەن. مانا ئۇنداق ئۆتۈككە، ئۇنداق ئاياغقا، ئۇنداق كەشكە مەسى قىلىشقىچۇ بولمايدۇ. بۇ مەسى قىلىش بۇ قەتئىيچۇ مۇمكىنچۇ ئەمەس. ئاندىن بولغاندىن كېيىن شۇ بىر پاي ئۆتۈكنىڭكى يوتۇقىنى نېمە قىلىمىز؟ قوشىمىز، جەملەيمىز. ئەمما ئىككى پاي، ئىككىلا پاينىڭكى يوتۇقلىرىنى قوشۇشقا بولمايدۇ. مەسىلەن، ئۈچ بارماق مىقدارىدا بىر يوتۇق بولغان بولسا پۇتىمىزدا دېدۇق، بۇ پۇتتا دېگەن ئىككى پاينىڭكىنى يىغمايمىز. يەنى بىر پاينىڭكى، بىر پاي تەرىپىدىن ئۈچ بارماق مىقدارىدا بىر يوتۇق ئاشكارا بولۇپ قالغان بولسا، مانا بۇ يوتۇق بولغان ئاياغقا مانا مەسى قىلىشقا بولمايدۇ. ئەمدى شۇنىڭ بىلەن بۇ مەسى قىلىشتىكى قانداق ئىكەنلىكى، مەسىلەن، تۈگىدى. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، ئۆيدە ئىكەن. ئۆيدە بولغاندىن كېيىن، مەسىلەن، ئۇ ئادەم شۇ ئايىغىنى تارەتتە كىيىپتىكەن، تارەتتىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن پېشىن ۋاقتىگە تەرەت ئەپتىكەن، مەسى قىپتىكەن. مەسى قىلغاندىن كېيىن قانداق بولىدۇ ئادەم؟ سەپەر قىلىپ قالماقچى چىقتى ئەمدى. سەپەر قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ دېسە، مانا ئۇ ئادەم شۇ سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ ئادەم ئۈچ كېچە-كۈندۈز مانا مەسى قىلىشقا دۇرۇس بولاتتى. يەنى شۇ ئادەم ئەڭ ئاخىرقى ۋاقتىكى، ئاخىرقى ۋاقتى، يەنى ئاشۇ ھېلىقى تەيەممۇم قىلغان، يەنى ئاشۇ مەسى قىلغان ئاشۇ ۋاقىتتىن باشلاپ شۇ ئۈچ كېچە-كۈندۈز ئۇ ئادەم يەنە نېمە قىلالايدۇ ئەمدى؟ يەنى مەسىچۇ قىلالايدۇ. مەسىلەن، يەنە بىر ئادەم سەپەر قىپتىكەن. سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە ئۈچ كېچە-كۈندۈز مانا مەسى قىلسا بولاتتى. ئۇ ئادەم ئەمدى بىر كۈن يا ئىككى كۈن بولماي تۇرۇپلا، بىرەر كۈن توشماي تۇرۇپلا، شۇنىڭ بىلەن قانداق بوپتۇ ئۇ ئادەم؟ سەپەرچۇ قىلماقچى بوپتۇ ئەمدى. يەنى بىر يەردە توختىماقچى بوپتۇ ئەمدى. سەپەر قىلماي، سەپەر ئەمدى مۇشۇ يەردە تۇراي 15 كۈن دەپتۇ ئەڭ ئاز. شۇنىڭ بىلەن مۇقىم بولۇپ قالدى ئۇ ئادەم. بۇنىڭ ۋاقىت قانداق قىلىدۇ دېسە، ئاشۇ ئادەم، ئاشۇ ھېلىقى مەسى قىلىش، يەنى تەرەت سىنى قاچان بولغان، شۇ كۈندىن باشلاپ يەنە بىر كېچە-كۈندۈز ئۇ ئادەم توختىلايدۇ. قاچان توختىغان بولسا، شۇ ۋاقىتتىن باشلاپ يەنە بىر كېچە-كۈندۈز توختىلاپ، يەنە بىر كېچە-كۈندۈز مەسىچۇ قىلالايدۇ. شۇنىڭ بىلەن بىزنىڭكى بۇ قېتىمقى، يەنى مەسى قىلىش ھەققىدىكى بولغان پروگراممىمىز تۈگىدى. ھەممىلىرىنى ئاللا تائالاغا ئامانەت قىلدۇق. يەنە بىر قاتار كۆرۈشكىچە ئاللاغا ئامانەت بولۇڭلار. ۋە ئاخىرۇ دەئۋا پروگراممىمىز مۇشۇ يەرگىچىلىك بولدى. ھەممىلىرىنى ئاللاغا تاپشۇردۇق. يەنە بىر قاتار كۆرۈشكىچە ئاللاغا ئامانەت بولۇڭلار. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.